رگی ژھون دودس نہ تمی ژھون مہ دودس۔ رگیامژھو فُو مید مہ شیس، می لوکھ مید مہ شیس۔ ہلٹہ ڑغی ہندوق چھو چورونگ۔ السلام علیکم۔ سیاچن ٹائمز چینل کھہ نہ پروگرام سودے چن بلتستان جُو بیاس لہ کھورے غلام عباس سودے تھونسید۔ ن٘تی بلتی تملون٘ی فشدپی ژھرِنگ یو بگیادی ریسی پروگرام پو اِن۔ بانگنو لہ چھق ہرژوا یا زچی کھہ زوسے نہ جوے مین، ہفسوا لزوقسے مید نہ۔ ن٘دان٘ی سہ زیرید دے، یان٘ی کھوے کڑو مُورس نہ، مید نہ کڑو مُورچے چی چی اِن۔ چیگنگ مُوربا نہ کھاخورِنگ رین فچو چون٘س ایکھہ دیکھہ لزوقپا اون٘ید۔ دے زاچس پوے خو ن٘رمو جِم پو ن٘وزِن گوید۔ یو ژوخپو کڑے سہ رین نِ٘یس خسُوم کوا نہ زیربا نہ خسمبا بیا نہ یا دیکھہ نہ چُھودپی اِن۔ زیربارے ن٘تی تملونگ لیگی نہ خومبوا زیرے یودپی اِن۔ دو لہ رین نِ٘یس خسُوم لزبسے ہلتسے سنا بیاسے مید نہ دے تملوے ہرکنگ پو مہ چُھودپی اِن۔ یان٘ی شوقبُوی زیرس نہ یا چِک بنگ پو مہ چُھودپی اِن۔ رین چِک نِ٘یس لزبسے زیرس نہ یا دیکھہ نہ چُھودپی اِن۔ شوقبُوی اشُون٘ی سی چی ربِسید زیربو۔ دیرِنگ جوا بے گومو گوے ہی ریسی تملو بی فشدپو۔ رگی ژھون دودس نہ تمی ژھون مہ دودس۔ انسان لہ ہلتا مِک نِ٘یس، کوا لہ سنا نِ٘یس، درُولبا کنگمہ نِ٘یس، لس بیا لقپہ نِ٘یس۔ تم زیربا ہلچے چِک۔ مید نہ ہلچیسے نِ٘یس می نُوکپا۔ یا چِک پو مہ کھوکپا، یو زدمسے یقپا، 35 کھاخور پو چُھوکسے یقپا لہ۔ دو دُوکسے ہلچے رولتری زدوکھر کُن اونگفی حساب نہ کتاب میدپی اِن۔ انسانی رگوے کھہ نہ گو چدپا گوید نہ ہلچے شزدے کھہ اِن۔ ہلچے نقپو گُولس نہ گو نقپو چود۔ رگی ژھون سمن بیا نہ دودید۔ دنیا لدنفی کھہ نہ تھنگو گوین دا رگی ژھون فوغین سمن بین دودین دیرِنگ دی تُوس پِنگ تھونسید۔ دا رگی ژھون انسانی رگوے کھہ ہلتری شہ بخسپہ لہ فوغید۔ تم ژھون انسانی سنِنگ نہ روح پو لہ فوغید۔ دو فری زیرے یود کڑا ہلتاسے زیر۔ مہ خسما ہلچے رگی فیُونگس نہ ہغی ژھرمنگ چھدے گوا یود۔ گوانہ خسمبا مہ بیا زیرفی مہ فڑان٘و کڑے چی ہا رگیل چھوس کُن، رگیل تھق کُن نہ بللفی اِن۔ ڇھق شہ خلوا چھِنمہ زدیبسے یودپی سنین دُون فیوخ پھڑی کڑا چی کھہ چِک چِک پوے پنجی کھہ مہ یونگما گوے اِن۔ ہلتوس رگی ژھونی سمکھے اِن نہ دودے ژُوک سمن بیاسے۔ ہلچے رگی تم ژھونی کھہ سونگفی سمکھو لہ سمن چی مید۔ گا مہ چھدپی شہ چھد رگاکھن کُن سہ ن٘ا لہ ٹر چدپو ہلچے رگِنگ نہ تھونگ۔ گوانے لے ن٘ی رِنگچن کُن گار سہ سُو لہ سہ زیربی کڑو ہلتسے خسمسے زیر۔ فوقپی تم لس مہ لہ مہ زیر۔ ن٘تی تملوسے یود چی لیخمو تم لیخمو۔ جندِنگ کھرا مید نہ کھینگ کھرا میدا۔ خپیرو کھُٹ بیاسے جوا بین یودپی اِن۔ سُو سہ سُو لہ سہ مہ فوقپا بیاسے۔ چِک لہ فوقپی کڑا مہ زیر زیربی تملو بی فشدپو ن٘ان٘ی فین دُوکسے نہ ایکھہ چِک لہ فوقپی کڑا ییکھہ ن٘ان٘ی زیرس نہ سوسوے غدونگ کھریلبی کڑا یا۔ دیرِنگ جوا بے نِ٘یسے ریسی تملو بی فشدپو۔ رگیامژھو فُو مید مہ شیس، می لُوکھ مید مہ شیس۔ رگیامژھو تا رگیامژھو اِن، مہ ن٘تی ژھے کھہ چھُو ہلٹِنگ، رزِنگ، فُوچھب کُنی زیلے ژام پو ستروق لہ سونگسید۔ چھُو من٘ی رب مہ بیوس، می من٘ی نُو تم مہ زیر۔ چھُو ہلٹِنگی خُوم پوے تھِکھ مہ گوا نہ رگیامژھوے خُوم ہلتِنگ ہلتِنگ یودپو، روڈو یودپو، شل شل یودپو، چھُوزبُوک یودپو، غیریت میریت یودپو، رگیامژھوے تھن٘ا نہ دُوکسے نام ن٘وزِن گوین۔ دو تھِکھ بیاسے مید نہ رب لہ مہ جُوکس۔ رگیامژھو نہ مہ ڈرین۔ دوپا ہلچو دی تملو بی اے پو چِک پو یود۔ می لُوکھ مید مہ شیس۔ ژام ژام پو لہ می لُوکھ مید شیسے ڈرین فیکھہ لس جُوک جُوکفی شرنگ مہ تھوبپی اِن۔ تاریخی شوقبُو اونگفی کڑا جوا بین مید۔ 1960 ژے اِن ن٘تی لُونگمہ پا ژھرمے چِک ترانگپے اِنسُوک۔ بلگوسی گونمے دو بی سہ فُوتُونگ کُن جیلے قار پو خیون لہ شوید فنگسے ن٘تی سنِنگمہ بازاری ہٹی چِنگ نُو تھونے نہ بُوسترِنگ پو لہ گونچس چی لین مین مخملی نہ یعنی رِنتوس رس چی یعنی کپڑی تھان چی ہلتون زیرسید۔ زمانہ دکاندار پو سی لے اپو دو لہ رِن ایشِن یودپِن۔ سوسو لہ جیر بی گونچس چی لین۔ بلگو سی گون مے دون٘و سہ فُوتُونگ کُن جیلے۔ یلے کسل اپو سی بُوسکیو دے کنس کھیری دکانِنگ کپڑی تھان ژام یود نہ دو بی رِن زیر۔ اپو سی زگل پِنگ نُو کھُوڑُوک چِک سکنگسے نقدی پینے کھورے یودپی اِنسُوک۔ دینے وخ سی پینے۔ دے کڑو اینے وخ لہ گنگمہ لہ کوس۔ خیر وخ رگلے 1980 نُو ن٘ا دے ترانگپو نہ تھُوکسے نہ یا کڑو بیُونگما نہ یا لو لہ اپو سی خزوے کھہ ژِیرے نہ یودپو بزون٘و خسُومچُو یودپی اِنسُوک۔ سکم یودپو فید لہ یودپو مینما۔ دو لہ کھوے گونمے فُوتُونگ کُن ڈریلے تھونگسے لوکھمید شیسے ن٘دان٘ی شوخمو کھوے گونچس پوے ہلق ہلق پو لہ ہلتید۔ گونچس رگوے بیور اِن۔ اون٘ا کھوے شنگ ژھور شیس علم پو ن٘وزِن مہ بیا چِک ہُل ہُل لوکھمید مہ شیس۔ کھوے گونچس پو لہ ہلتاسے ن٘دان٘ی میتھی ہلچدید۔ گونچس پو ہیلم یعنی درزی سی فچوسپی اِن، میُونگ خدا سی فچوسپی اِن۔ تم پو کھُد رگیامژھو فُومید مہ شیس، می لوکھمید مہ شیس۔ دیرِنگ جوا بے خسُومی ریسی تملو بی فشدپو۔ ہلٹڑاغی ہندوق چھو چورونگ۔ ہلٹڑاق بوسمید شرگو لہ زیرید۔ دی نمزِنگ نُو چرق خسیر خسیر چرق گوید۔ ہلٹڑاق کُن فیوکپو سونگ فیوکپونگ ہلٹڑاق گوید۔ ہلٹڑاق تا جنمہ سوسو شہ چھد کھوانگ لہ شربو ن٘یموری سنین دُون کُن لہ کھوقکُن گوین۔ دیونگ انسانی سنیوخ اِن۔ تملو سے یودے روا ژھربو ژھیُو مہ تھود۔ ن٘ئی ژونگ لہ اشے چِگی زیرفی سہ اِن۔ سخستنی کبشو کھیتان٘ی گون نہ اون٘ا ن٘یا سی چی گونما۔ وخ چِک یودپی اِنسُوک عام زمیندار لہ لٹھا گونے سکردو شہرِنگ اونگما مِہ کھیُودپی اِنسُوک۔ بلتی یُولِنگ وخ چِگِنگ نُو ڈوگرہ تُوس یودپا یودپی اِنسُوک۔ میُون٘ی سی ن٘ئی ژونگ لہ جماعتی غا یعنی پرائمری سکول چی زیرے دے وخ سی حکومت لہ جوا بیا نہ رئیس چی سی کھچُول تار تنگفی اِنسُوک۔ ن٘یانگ لہ سکول بُکول چنگ رگوسپا مید زیرے۔ چا؟ سبق زیربا نہ شرگونگ کھُودانگ نہ درا پہ درا سونگ یا کھُودانگ پہ دُون لہ بیُونگ کھن سونگ۔ شرگون٘ی ننگ نُو مہ فران٘و چِگنگ چی تھونگ نہ فیوکپو لہ دو لیگی ہلچو گوین۔ شرگو چِگی ژق چن دخون چی تھِنگسے یودپی اِنسُوک۔ فیوکپو چِک تھونے نہ تھِسے، کھیان٘ی دی قالین پو کھان٘ی کھیونگ لے؟ شرگو بُو زیرس لو لے کسل دیُو دخون اِن۔ زیربارے دے شرگو بُو سی دے رنگ چن دخون پو تھِنگ نہ سہ فیوکپو لہ کھون٘ن۔ شرگوے ہندوق چھو چورونگ تھونگ نہ سہ دو سہ چھو ٹھا تھونگمِن۔ اِنمو ڈمبُو لہ تھق بی چورونگ ینگ۔ ن٘انگ لہ ملسہ منگ فوے تھونگفِن۔ شرگوے ننگ نُو رگشہ لے سنوت چی تھونگ نہ فیوکپو سی دیُو ن٘یانگ لہ بیورمو یود زیرے تواق لینے کھیرفِن۔ ہلٹنُوس ن٘ری رگوے رگلفِن۔ کُرکُو لے لینما یقپا ینگمو بدون٘و ہلٹنُوس چی نوکر پو تنگسے کھیرفِن۔ ن٘یانگ لہ برمید ژونپا اون٘ید دی ہلٹنُوس پو ژونگ ژھمِک ردُونگما بدون٘و گوید۔ زیربارے ہلٹڑاغی ہندوق چورونگ کھوانگ سہ تھونگمو فیوکپو لہ مِہ تھیاقپِن۔ شیخ سعدی حکایت یود، شرگونگ لہ تھوتھِک یعنی قناعت بیا شیس نہ، فیوکپونگ لہ کھوقشخس یعنی انصاف بیا شیس نہ دنیائی کھہ سُو سہ شرگو مِہ کھٹپِن۔ یا دیرِنگ خپیری ژھیر پو سہ مہ ییکھہ یقس۔ ایرسی ینگ تملو خسُوم جی فشدپو کھورے اونگ کھن۔ یس جُو، خدائی فقرِنگ۔